Ah, voilà, peut-être voir l'anglais. La gare est à la rancœur. Tu as la rancœur qu'on a pris en rang khade zang mangna bachchi ka na kana mar gare de ha no bya khaba kitab da se khas nahi sta da maga maul la rang kadan de mare der zar ra kadi ta sa ha khada gaadi wale ada ha ha دے وڑو کرا تے وچ دا ہو دے شوقی دے پروس کالم رنگ کڑو او اس کالی میں را واسطہ ان میں دا معلوم نہ کرنا کڑا میں وچ دا گاڑے صحیح صفا کم دا پاسا نا سپین چمک رنگ ور کما او مسئلہ دا ہے رنگ سر گاڑی قیمت لڑو ختم گاڑی دے رنگ کن بیچ چتا خلق دا کئی ایک ہو بیچ کم دا ٹک ٹک گیا ختم شی کنا لینا وا لینا قاسم سے گورا اور سے گورا خیر دے دکان نام دی نمون والد سے بار تلی اموں گا نزال تک یہ ماں ایٹامک کیا ماں 19 گریڈ باندھے ماں پی جی کرے تھے کمپیوٹر سائنس کے نزو اور میل تھے کرے نو بدا دل تک عزما کو ماں کم سے دغا ماں گئی دلتے عزما کو خرسو لوں گا پلا راکھا سو وقتی رہنا کہ توازو کو نہ غارہ تو وہی چہر دگا نہ جائے وہ مارکیٹ خاوی چھ 50 لاکھ بنے مرلا خرچہ شوقا نا 50 لاکھ 23 مرلے 50 لاکھ مرلا خرچہ شوا زموں دا تقریباً 60 مرلے دے نہ پیٹرول پمپ تلی دے دا دے کی آو لو کے اگے تم خختے پک خختے پک پرتی دی ا دیوال تے چاپیر نہیں خختے پک پرتی دی دا ظاہر دوں ایک دکان نوں کون نو اگر تے داخلن بس ماں میٹرک دے نیو کلی اسکول نہ کڑا ہے نیو کلی اسکول کے اتم لسم کے ماں پا نر بورڈ نمرا گلے ہے تا کم سن کی میٹرک کڑا ہے میٹرک دے کڑے کم سن کے کڑا ہے دا کم جانا ہے مردان نے ہاں مردان پوسٹ گریجویٹ کالج نے پیسی کرے دا ماں ہاں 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 بات کی جوڑا شو کہنا ماں 98 کے میٹرک پاس کو 2001 دا زدہ کے مردان کالج کے پوسٹ گریجویٹ کالج نہ رہے التی میں پیسی کرے منہ پہ غور تلو بیا پیخور یونیورسٹی کے مثال وقال سبق ہوئے کمپیوٹر میں اسلام آباد تک وہ تم نو بس آگے نہ پس میں 10-12 سال ہلتے سبق ہوئے بھائی اب تک کال پی ایچ ڈی باندھے وہ لگے دل عمروں نے پہ لگی یار کو سبق باندھے یا خبر ہنر کیا کار روزگار با کیا اچھا کار نہ کہنا بس سبق ہو چاہے پیسے بنے سے کٹل ہے آپ کو ختم کی ہوئے نا بیا پہ کٹے آگا مار سڑے پہ نہ کٹی پیشہ تو بھی نوکری ہے سکار روزگار ملو شی بعض خلق اونر دا اس چیز دے یار چے اونر بس یاد لگا استاد ہے اونر دے تے صرف گاڑو رنگ ور کے نور کھٹی کہ نہ کرے میں کہنے کہ یو سبل سا ایو کار دستا نو بچ کم سڑے ہوئے لگا گاڑے بازار رنگ لا
نور وځي یو غاډه دوا دریار سور چې راځینو خو کولی دا به کیږي ازما په خیال یې دا کار چې دینو لګو ما ته کاری چې خوم نه د دې میکانیک نه کنا یلا میکانیک اور سے کپڑا روان بتا بے رہے گدی پاکے خپل ہم بتا با کپڑے کزا تا اس مثال پر دیر زرا خبر کم نما شل زرا پنجی روپے پر سامان ملی ہا آ میکینک خور سے بتا رہا غڑی تا پاکا پاکا مزدوری ہا دے کے خبر شت رنگونو تارپینو یو سو بل صدا کو تک ہے مشین بستائی سٹارٹ گالا کا اور رگڑی مگڑی دا ٹولی سب بتا چے یہ کار دا خورا ہے دا ڈیرا ورزی
سلام بنده ها شیپ اولا
دا خوش شي بس نو چې وچ شي کنه بیا به دا شي بیا به مال دی وای
Ne yapalım? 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 Ne